کدام نمیکن؟ اینجا فکر کن. السلام علیکم و رحمت الله و برکاته. دوستان و برادران عزیز، این حال ما در لوبلینا قرار داریم. در چه ولایتش؟ Белореченская 5. خلاص که در روی اکران ویزیتکش هم میمونم و رقم ها روی اکران ان شاء الله که میتونید که زنگ بزنید. دکتر بگیم برادر خودمون آوردیم برای تبابت کردن دندونا و همچنین در اینجا میتونید که دندوناتون رو تبابت بکنین و بریکش یا اینکه کپا چی نوعی که مقصد بخواین خلاص چی میکنن ان شاء الله که لوبوی اسلوبی را принимать میکنن. همین доктор Джон? Hamma чизim میکنیم. Любой стоматологические услуги میتیم. Брекет мондан, лечение, кандан, дандон мондан, همش имплант мондан. اگر رنگین بود در همینجاش رنگی میکنن. رنگین همش رنگین. در همینجاش رنگی میکنن مقصد. خلاصه تو رفتم مقصد دو رنگین کردم. پیش دختر اومدم دختر در جاش رنگین کرد مقصد سر دندانم چیکار کردم. تو میکروفون رو چی گپ دیستی؟ خلاصه گپ که اگر که مثال بگیریم گروه هم شو اگر دکتر اگر با باوری نباشه اگر مثال بگیریم ما برادر قند خودمونه پیش دکتر نمیاریم. مثلا ما خودم دندونامو در اینجا توبت کردگیم الحمدلله کمدیش نیست. مثلا بعضی انسان ها هستن که در کامنتاری می نویسن که خیترون скорее میگه قیمت ها که دیگه و دیگه و دیگه. همین چیز فراموش مکنین که چیزی که قیمت باشه به همت نیست، چیزی که ارزان شد و به علت نیست. با همون خاطر یعنی نرخ نواش نرمال نیه، نه قیمت های نه گفتی که با ارزان هایی گفتی با нефиг делать прийти گفتی که по стоматологу. В целом مثلا که عجیبه میتونی که بیاین انشالله با دل باوری مثلا که کورگلاسوتش نکار میکنین هم خیلی؟ من کورگلاسوتش کار میکنم 4 ساعت. مثلا که این عین حال در ما ساعت 11 نیمه مسیومکا کیسین شاید سر ویدیو ببرویه با اون خاطر کسی که مثلا دستراش نمیشه یا که دندونو در میکنن یا اینکه گودکو یا اینکه از پدر مادر خلاص گپ کسی که سراشنی بیمار دارین لوبلینا غربی میترو لوبلینای زنگ میزنین آدرس گفتم در روی اکران میخزین میین من ویدیو را بیرون ویدیو میکنم پیش کارخانه شونه میین سراز میدروین شرط نیست گاه حالت میشه که انسان در حاجت یا این گاه میشه نماز خونده سی تلفن رو برداشته نمیتونن خلاص گاه میدروین دیگه دیگه کارگرها هستن که سراز قبولتون میکنن کنسولتاسیا میکنین کنسولتاسیا به پلای خلاص که میین میسین در بعضی جا میره کنسولتاسیا پلاکیه خلاص گاه دکتر در خدمت اکی بابر بگیم قریب 2 سال شد که میشناسم شونه بهترین доктор اکی زنگ بزنیم میگه любое время проходи наша дверь всегда открыта. Так что можете брать и проходить лечить свои зубы, свои десны. Если у кого-то есть неприятный запах, также можно лечить, да, их? Да, лечить можно, и у нас сейчас идет как бы акция на чистку зубов. Маша Аллах. Можно? Придите. А вот еще такой вопрос, то что иногда бывает то, что некоторые люди зубы чистые, нету никаких с камней и так далее, ничего нету. Но при этом еще идет 2 раза, даже в тот же момент, 2 раза моют зубы, но все равно из рта у них есть запах. Это от чего бывает такое? Это может бывать от желудок тоже. От чего? От желудок. От желудка тоже бывает такое. Тоже как бы привязано. И все равно надо будет на осмотр, и может воспаление десна будет. Ага, все понял. Вот такие моменты бывают, то, что вот у нас съемка идет, в это время звонили, телефон оставили. Поэтому можете сами прийти, зайти и все посмотреть. Если что, тут у них несколько кабин есть для детей, есть для взрослых, для женщин и для мужчин. Также можете посидеть, подождать, если что. Можете с кем-то приехать, с братьями, сестрами, с таксистами, с водителями, с пассажирами, с кем угодно. Всегда дверь открыта. Да, 24 часа работаем, в любое время звоните и обращайтесь. Да, иншаллах. Если что, салам алейкум. دوستان عزیز، ما این حال در استоматология قرار داریم. کسی که دندوناشون درد میکنن یگان اذیتشون میتن
میتونیم که انشالله که چی سحر باشه چی بگاه چی عبید چی شب چی روز خلاصه که مراجعت کنین برادرمون اکای بابور در خدمته چه که دستشون بیا به قدر استطاعت کسی که شرایط نیست مثلا بیا بگین اسکیت که ممکن اسکیت کتون میکنه خدا نگهبانتون باشه با دعا باشین السلام علیکم